غصب عني بخاف واغيب، لو حد شاف وابتسم لي غصب عني بخاف واغيب، معرفش ليه انا مالي بيه. معرفش. يلا يا برنس. انا مالي بيه. هو انا لسه بحبه ولا ايه؟ مات. ارحب يا مارك على الناس كلها دايما اسال عليه ما تقول. هي هي ارحب يا البرنس، انت على البس. البرنس البرنس البرنس، ارفع ارفع ارفع. كركديه. هنا هنا مستانس احساس اوريك. يمكن بحبه لسه بس بخاف، بخاف لحد يحس ويروح له يقول. بس بخاف بخاف اقول يا حسان. حد يحس ويروح له ويقول. هنا هنا معقولة لسه في قلبي لا غلطان يا قلبي ملكش حق، لسه في قلبي لا يا قلبي ملكش حق، لو كنت بتحبه صحيح خبي عليه، لو كنت بتحبه صحيح خبي عليه، معرفش ليه انا مالي بيه. ايوه اذا انك تحب احد لا تقول احبك، لا علقه. هو انا لسه بحبه ولا ايه؟ ايوه يا جورج، انت جوك يا البرنس جورج وسوف. اسال على الناس كلها دايما عشان اسال عليه ما تقولوا ليه. هي هي هي. بس اللي يسمع جورج وسوف ترى جوه عالي العال، خطير خطير. بس بعد ساعتين تلقاه يرجع كل الاكل اللي كلاه وحتى الشراب. هنا هنا اسمع، من كتر شوقي ولهفتي قلبي سيدي، اروح اسلم على اللي يسلم يوم عليه. محشش كاتب. اروح اسلم على اللي يسلم يوم عليه، قايل لي بس بحس وده ايه. لحاله البرنس، سو كذا البرنس البرنس. لو كنت كذا كذا البرنس تصحى ناسي نفسي يا تصحى ناسي معرفش ليه انا مالي بيه، معرفش ليه انا مالي بيه. هو انا لسه بحبه ولا ايه؟ ما تقولوا ليه انا ليه بقول اسمه واجيب سيرته كتير. لا ولا على اللمبه الزرقاء ليل الطويل دايما عشان اسال عليه ما تقولوا ليه. الله يسعدك يا البرنس، صراحة اسعدتنا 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 يا لب روحك يا البرنس، صراحة دائما متألق، دائما جميل، دائما خلوق، دائما خلوق. يا لب كل شيء فيك أنا، يا لب كل شيء فيك، بالرغم أنك لابس أسود بأسود لكن قلبك من الداخل أبيض. يا لب قلبك أنا وكل ما فيك يا ويل حالي أنا. والله العظيم فيك عندك دين علي اني لا اجيك الى محلك واظلمك بالحق. الله يسعدك. صباح النور أميرة. انت أنت شوف متأكد؟ شوف انا ترى أنت متأكد يا برنس؟ والله عشت في الشرقيه سنه واعرف اهل الثقب قيدا. يعرفوني كلهم. اهل مين؟ يعني هم. قلت عشت في الشرقيه. انت خليت الشرقية كلها، ما رحت الا الثقبه. الله لا يحييك البرنس، الله لا يحييك البرنس. تخليت الشرقية كلها، رحت للثقبه، الله لا برنس برنس برنس، اسمع، هو من الجبال، من الجبال، من الجبال هو. لا لا، الثقبه هذه، الثقبه ذي يا كريستين معناها يعني اشبه يعني. ارحب يا ابو راشد. ارحب يا اميره. دقيقة كريستين. ايوه، انت شكلك تروح حارة افريقيا، صح؟ الله اكبر. انا كلهم. ليش قعدت على افريقيا؟ يعني ما لقيت مكان ثاني. ايوه، هناك عاد وين هناك بالثقبه تلقين كلهم الظهر قاعدين، الوجه معرق، خوال بالزاويه، ثلاث خطوط اصفر احمر اخضر، ربطتين هنا وثلاث ربطات هنا، والمشي كذا. اسمع، والوذان مربوطة مع الخشم. والله العظيم اكشخ واحد فيهم يسوي كذا. ولو يضحك ما عنده الا السن واحد. الله يسعدك البرنس، الله يسعدك حبيبي، والله شرفتنا وانستنا، يا لب روحك.